الحمد کے مامی مدار حمدو نو ارمیم چی دا حی او دا دال پمیاس کی مام ادا کو امسما دا میم دے مدلول دا میم دے او لام کم دے الحمدو دا الف او دا حی میاس کی امام اوے اغا وحدانی دے امسما دا لام دے مدلول دا لام دے نو اغا مراد دی ولی اغا مراد دی لیکن کلمات ہوئی نہیں جوڑی تدی اسامی الفون نمو کلمہ نہیں جوڑی گی لیکن میں مدلول دی اغا وحدانی دی اغا نہیں جوڑی گی لامن تدی تری حرفی دی نمو کلمہ نہیں جوڑی گی لیکن میں مدلول دی اغا نہیں جوڑی گی کہ لا لے لو ال او بیادا میم چکم اسم دی میم دینا ہو کلمہ نہیں جوڑی گی دا اسم دی و دال دی کلمہ جا نہیں جوڑی گی مدلولنا ما بے مو اغا مفردات نو الف و لام و میم دا الفاظ لدی مراد دا دوال لدی مراد صد مراد دی مدلولات و مسمیات دی مراد دی او اغا وحدانی دی او غزر کا مراد دی کلمات غیر جوڑی دی نمو جوڑی دا خلنون دے نو ازا کوئی چه الف یعنی غزر دی مدلول چه کم دی الکا زید اما ہوئے نو زیر یہ دال مراد دی که مدلول مراد دی والا مدلول مراد دی بدل دتیغا مدلول مراد دی زیدن اکلا روزی یدار کو اکل نکئی مدلولی گئی زیدن زہابا روزی یدار کو زہاب نکئی مدلولی گئی دا قرآن کی دلتا کہ الف لام میم دا دوائل او اسامی نا کلمات جوڑی گئی مسمیات و مدلولات لکی گا وحدانی گئی لا اقول الف لام میم حرف الف لام میم یو حرف نلے لیکن اگر یہ بڑے مقطعات ہو گئے الف لام میم تلفظ بڑے الفاظ کی ادا بیان ہے دی خدا پیغمبر مبارک دلتا کہ سمورات دی شاب سے دا الف لام میم اغا مدلولات و مسمیات اغا یو حرف نری بلکہ زور دے لگا لئی حرف ندی والبسے وَلَا وَعَوْلَ نمتتا سطر باسم بعد حضرات بھی دا قرآن حکیم پر مانا جس روشن ہوئی گی اور تلاوت دیکھی نو ثواب بکی نشتا اور پیغمبر مبارک پٹھون قرآن کی مثال کیسے شیر رولو الف لام میم رولو چتری حرف علی ندیر شنین کے اور الف لام میم اغا لفظ دے چھے علماء پمانا نبی اللہ و رسول عالم بمرادی بذالک دس مثالی ورک دا اغا لفظ دے مولیان پمانا نبی عالمان پمانا نبی اور صدری کے دیش نے کہہ دی تو پتہ لگی کہ معنی پوئے گی کہ نہ پوئے گی تاکہ پھر اجر و ثواب ملے دا میرا خبر ہے کہ معنی دے اوپے جنن اجر و زیادت سے فائدہ بڑی رہی فائدہ بڑی رہی ثواب و عمل تو پر مثال کہ رسول اللہ مبارک سے چہرہ ہو جب سے الحمدللہ بل لفظ رونا دا سے لفظ رونا کہ تعالی اشارہ درکے کہ مولیان پمانا نبی کی دری حرف اور دیش نے کہہ دی تو کہ معنی پوئے گی کہ نہ پوئے گی تو اجر بدل ملائے گی هذا حديث حسن صحيح غريب من هذا الوجه سمعت قتيبة بن سعيد يقول بلغني ان محمدا ما كان القرظي ولد في حياة النبي صلى الله عليه وسلم ويروى هذا الحديث من غير هذا الوجه عن ابن مسعود رضي الله عنه ورواه الحسن عبد الله بن مسعود رضي الله عنه ورفعه بعضهم ورواه عن ابن مسعود رضي الله عنه محمد بن كعب القرظي بن ابي حمزة وبه قال حدثنا نصر بن علي الجهضمي قال حدثنا عبد الصمد بن الوالد قال حدثنا شعبة بن عاصم عن ابي صالح بن ابي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال يجيء صاحب القرآن يوم القيامة فيقول يا رب حل لي فيلبس تاج صاحب القرآن سوق دے حافظ و قاری دے مراد دے فيلبس تاج الكرامة يا رب حل لي جوڑا والا ورقا تتبواب التاج دا کرامت دا عزت تاج دا عزت تاج سے توئی یو دائی کہ اصلی مقبل کول کے ٹوپے پسر کے پٹکے پسر یو دائی کہ استاد وطا دستار بندے پر اس پٹکے پسر دونوں کے فرق شو کرنے شو اللہ و تعالی تاج پسر ہے ثم يقول يا رب زيد فيلبس حلة الكرامة ثم يقول يا رب کرامت و زواجے یو دائی کہ تقبل کول چوغا واچے یو دائی کہ استاد درد چوغا واچے هذا کرامت و عزت دی ہاں ثم يقول يا رب ارضى عنه ويرضى عنه ويقول يقرأ ورقا ويزداد بكل آية حسنة ورقا برا شيجا ويزداد بكل آية حسنة في جبل ذكر علي جدهم آخری ستا تلاوت قدر کرامت مرتب اور دا جنت تک سفر بڑے تیز دے اور جنت کی استڑیواری بنشتا ورپسیجا هذا حديث حسن وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا محمد بن جعفر قال حدثنا شعبة
أبي صالح عن أبي هريرة رضي الله عنه نحوه ولم يرفعه هذا صح لنا من حديث عبد الصمد عن شعبة. باب وبه قال حدثنا أحمد بن مني قال حدثنا أبو النضر قال حدثنا بكر بن خليس عن ليث بن أبي سليم عن زيد بن أرقم عن أبي أمامة رضي الله عنه قال قال النبي صلى الله عليه وسلم ما أذن الله لعبد افضل د دو رکعاتو یصلی ما چې دو رکعات دې کوي هغه کې قران دی هغه تاسو وګورئ دي الله دا وګور نشتا نو مراد ته الله خاصه توجه ده الله توجه بالرحمت الله توجه بالرضا یو سره کې چې تاسو وګورئ نو متوجي وي کنه او هغه شی ولا خوان ورته دا وتوجي دي نو دا دې مراد شوا الله د خوان توجه د رضا توجه سره په یو شي کې افضل د هغه دو رکعاتو یصلی ما ولې لکه الله ته خشوع حضور او تلاوت هم دی پکې نیکی لا یو ځل وشیندل کېږي په سر د بندا ماده باندې صلات نیکی وشیندل کېږي یو ځل د نیکی نه ثواب د نیکی مراد دی یا نفس نیکی والا الله ورپدې کې توجه نه کوي ته پیدا کوي وما تقرب العلم او داولي منتظر تستنها عن الصلاة عن الفحشاء والمنكر وجسي طريقه سلامسكي وما تقرب العباد الى الله عز وجل نذي منشي بندگان الله کا ومثل ما خرج منه اذا دخلين كم شيء ولي ولي غير نذي کیږي وما خرج شيء نو ابو نظر القران دې مولا القران بنده الله تا دې کی پټول اذکار په قران نه بهترین ذکر منشتا ولې دا الله کلام دی ولې کوم مکلف یو دا الله د طرف نه رسول الله نازل دی او کله چې افضل ذکر لا اله الا الله ما هغه اضافي ده ویلو چې په نسبت د نور اذکار مستحبه هغه بیا افضل دي نور دا فرض دی شابه هذا حديث غريب لا اعرفه الا من هذا الوجه وبكر خليس تكلم فيه ابن مبارك وتركه في اخر امره. باب وبه قال حدثنا احمد بن مني قال حدثنا جرير قال وسمع ابي سفيان عن ابي عن ابن عباس رضي الله عنهما قال قال رسول الله صلى الله عليه وسلم ان الذي ليس في جوفه شيء من القران كالبيت العظيم. روانه کوټه کې څوک سکونه دغه خلک یریږي پکې دا ولې دا څنګه چې چا په ځل کې سینه کې قران ني نو اس الله اس توجه نه ورکړي فرشتي اس توجه نه ورکړي شابه وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا ابو داود الحنبلي وابو نعيم وسفيان عن عاصم بن النجود عن سر عن عبد الله بن عمرو رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال يقال يعني لصاحب القران اقرا وقال مراتب عالیه مراتب ورتل او ترتیل سره وایدر در مواجه سره مدر ډیر وکي کما كنت ترتل في الدنيا فإن منزلتك عند آخر آية تقرأ بها شابتي هذا حديث حافظ مراتب وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا عبد الرحمن المدني وسفيان عن عاصم بهذا الاسناد نحوه. باب وبه قال حدثنا عبد الوهاب الوراق البغدادي قال حدثنا عبد المجيد بن العزيز بن علي بن جريج عن مطلب بن عبد الله بن حطب عن انس بن مالك رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ورزت عليه وجوه امتي حتى الموت. وجود في الشو كمن كسمرا سوا بروجه كسمرا سوا حتى القضاء لك في امر خلق تبيان دي مچه له وتوفيق يو حسني कि उबा सीधी ले सड़ी दे जुमात ना बने के महाजर दे और बीच शुभमा दुरूद द उम्मत कि बने के दाल गुना दोमरा वलब अलज़म आदम द सूरत द कुरान द आयत द ऊतिया जो सड़ी द मिलावशी और बेरी की नसिया प्रिय गुना कुरान या द वन सुन्नत या सातले वाजिब दे और नसिहा मालूमी कि दे को तारीफ की योदारी के और सड़ी बीमार होते ये शो हम बिजाय कमजोर चाहिए तो अति मुस्तस्ना है और जितनी तवज्जो नबी होता वरना कहीं शाबाश هذا حديث غريب لا نعرفه الا من هذا الوجه وذكرت به محمد بن اسماعيل فلم يعرفه واستغربه. قال محمد ولا عارف المطلب بن عبد الله بن حطب سماع من احد من اصحاب ثابت نور روایاتنا الا قوله حدثني من شهد خطبه النبي صلى الله عليه وسلم وسمع عبد الله بن عبد الرحمن يقول لا عارف المطلب سماع من احد من اصحاب النبي صلى الله عليه وسلم. قال عبد الله وانكر علي المديني يقول المطلب سمع من انس رضي الله عنه. باب وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا ابو احمد قال حدثنا سفيان بن عمرو بن سبعان الحسن عن ابراهيم ابو احمد الزبيري
رضي الله عنه وعن أنه مر على قارئ يقرأ ثم سأل واسترجع القرآن السؤال ذريعة اقرأوا القرآن ولا تأكلوا به واسترجعوا إنا لله وإنا إليه راجعون شباب. ثم قال رسول الله صلى الله عليه وسلم يقول من قرأ القرآن فليس إلا به فإنه سيجيء أقوام يقرؤون القرآن يسألون به الناس. وقال محمود على قيثمة البصري الذي روى عنه جابر الجرحي وليس هو قيثمة بن عبد الرحمن هذا حديث حسن صحيح وقيثمة هذا شيخ البصري بن أبي أنس بن روى أنس بن مالك رضي الله عنه حديثا وقد روى جابر الجرحي وقيثمة هذا أيضا. وبه قال حدثنا محمد بن إسماعيل الواسطي قال حدثنا وكيع قال حدثنا أبو بكر ويزيد بن سنان عن أبي المبارك عن سهيل رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم لا عمل بالقرآن من استحل محارمه. إيمان رمضان في محارم حلال وبن القرآن محرمات حلال بالمستحيل حرام وسجي بينك كافر دي. وقد روى محمد بن يزيد بن سنان عن أبي هذا الحديث فزاد به هذا الإسناد عن ولا يتابع محمد بن يزيد على روايته وصحيح ابو المبارك رجل مشهور هذا حديث ليس اسناده بذاك وقد اخرج وكيع في روايته. وقال محمد بن ابو يزيد بن سنان الرومي ليس بحديث بأس الا روايه ابن محمد عنه فانه يروى عنه اگر تاخير وقت لا نقل اخر وقت ذلك حافظه كمزور وضعيف. وبه قال حدثنا الحسن بن عمر قال حدثنا اسماعيل بن عياش عن بقي بن سعيد خالد بن معدان عن جدير بن مرة الحزرمي عن عقبة بن عامر رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول الجاهل بالقرآن كالجاهل بالقرآن كالجاهل بالصدقة أو مسر بالقرآن كالمسر بالصدقة. براوی بيجودا ما نرجو ودمان رفعها. ديبوي لك صدقة بڑا بهتر إذا شانا جهرينا ريا پکینی نو پټ تلاوت بهتر دی دا جهر دی خدا زمانه راوها دې ته ویم سوي دی وای کې کوم دی ومعنى هذا الحديث الذي يسر بالقرآن أفضل دي هغه كان يجر بالقرآن بقراءة القرآن لك صدقة سيرا ابتلت عند أهل العلم صدقية علانية وإنما معنى هذا عند أهل العلم لكي يحمل الرجل يسعيد عجبنا عجب ذات مسندي جزء مسؤول أخبر التلاوة دي فجهركم سبلا أخبر دي لك أغسر يسر بالعمل لا يخاف عليه العجب فأغدر خد مسندي يرني ما يخاف عليه يخاف عليه بالعلانية فأخكارك عمل کی دوزان تخوخی کی ما خاملو خلق تخیی خود پسندی بھی جانے کن اخبر عمل کو تخوخی خلق تحتان کی لیکن زمان زمان چی من وجه صدقه سرم زلد کریا و عجب نبچ من وجه صدقه علانیه او زلد یعنی او بل خان پا محکی ورکے ودن عبرت والی نیت تیدائی ادنا سوالی عبرت و غم ورکے یا خکارا یو سړی ویل کې جمعه ته چنده ورکې یو کسپاسي وې دما یو لکو به او نیت دې سي ریانی نیت دې چې بل سړی دې اتباع وکړي دا ډېر بهتره ده الدار على الخير كفاعل رسل چې څومره خلک د اواز د وجه نه ورکي څومره ثواب یو شو لکه دا کوم چې څومره ورکي یا بعد وخت په یو تهمت یې ردی کړي زکات نه ورکي یا ښکار ورکي تهمت ته دفش نو من وجه صدقه سر افضل من وجه صدقه چا افضل تقرأ من وجه تلاوت سر افضل ریا پکې نه عجب من وجه علانیه افضل اثر چې بل مسلمان په دور تلاوت کې جبل شروع کی یا تلاوت دی لکه چې دا بلې ووري دا هم ثواب شي صرف دومره دا چې په علانیه کې بیا خپل آداب صدقه علانیه کې ورکه هغه کې بلا شرط جریه ولې مقصود نه دا شرط دا رنګي تلاوت علانیه کې خپل آداب دي ادا دنیا دریا بدلی بل بوڑا توا دا بیمار توا تکلیف نہیں نائب توا تکلیف نہیں اور ډېر جهر مفرد بام نه کې دو پر پسې شاه باب وفي قال حدثنا صالح بن عبد الله قال حدثنا حماد بن زيد ابي وقال قال عائشه رضي الله عنها وعنه كان النبي صلى الله عليه وسلم لا ينام حتى يقرا بني اسرائيل وزورا على حديث دا چې چاوري نه لري دا ذکر کوي دې راوي دې دا وري دي ها وقول باب هذا شيخ البصري وقد رواه حماد بن زيد غير حديث ويقال اسمه مروان وبه قال حدثنا بذلك محمد بن اسماعيل في كتاب التاريخ وبه قال حدثنا علي بن حجر قال حدثنا بقية بن الوليد عن بقية بن سعيد خالد
بن معدان عن عبد الله بن ابي بلال عن عباد بن سارية رضي الله عنه انه حدثه النبي صلى الله عليه وسلم كان يقرأ المسبحات قبل ان يرقد. حتى سبح لله كبر يسبح لله الذي شابسه قبل ان يرقد النبي جكم صحابي جكم شيء وريد لدي لاغ غمان دو كاين داي او پیغمبر مبارک مسجل کو کله یو کله بل شابسه يقول ان في آيات خير من الله صفات دي بقي السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر شابسه. هذا حديث حسن غريب. باب وفي قال حدثنا محمود بن غيلان قال خالد بن معدان بمتفرد قال حدثنا ابو احمد الزبيري قال حدثنا خالد بن طهمان بن علي حرباه قال حدثني نافع بن ابي نافع عن عمرو بن يسار رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال من قال حين يصبح 3 مرات اعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم وقال 3 ايات من اخر سوره الحجر وكل الله في 70,000 ملك يصلون عليه حتى يمسي وان مات في ذلك اليوم مات شهيد وما قال حين يمسي كان بتلك المنزله. هذا حديث حسن غريب لا نعرفه الا من هذا الوجه فهو جاء فكان قراءة النبي الرحمن بمتفرد عقد مشارعين دي ويها قراءة النبي صلى الله عليه وسلم. وبه قال حدثنا قتيبة قال حدثنا ليس عبد الله بن عبيد الله بن ابي مريم عن يعلم بن مملك انه سأله سلمة رضي الله عنه وعن زوج النبي صلى الله عليه وسلم عن قراءة النبي صلى الله عليه وسلم وصلاته فقال وما لكم وصلاته. وكان يصلي ثم ينام قدر ما صلى ثم يصلي قدر ما نام ثم ينام قدر ما صلى حتى يصبح. ثم نعرف قراءته فإذا هي قراءة القراءة مفسرة حرفا. هذا حديث حسن صحيح غريب لا نعرفه إلا من حديث ليس بن سعد بن أبي مليكة عن يعلم بن مليكة عن أم سلمة رضي الله عنها فقد روى ابن جريج هذا الحديث عن أبي مليكة عن أم سلمة رضي الله عنها أن النبي صلى الله عليه وسلم كان يقرأ قراءته وحديث ليس يصح. وبه قال حدثنا قتيبة قال حدثنا ليس عن معاوية بن نصر عن عبد الله بن أبي قيس قال سألت عائشة رضي الله عنها عن وتر رسول الله صلى الله عليه وسلم كيف كان يوتر من أول الليل أم من آخره فقالت كل ذلك قد كان يصنع ربما أوتر من أول الليل وربما أوتر من آخره. قلت الحمد لله الذي جعل في الأمر ساعة فقلت كيف كان قراءته أكان يسر بالقراءة أم يجر قال كل ذلك كان يقول قد كان ربما يسر وربما جرى قال فقلت الحمد لله الذي جعل في الأمر ساعة قال قلت فكيف كان يصنع بالجنابة أكان يغتسل قبل أن ينام أم ينام قبل أن يغتسل قال كل ذلك قد كان يقول ربما يغتسل فنام وربما توسل فنام. قلت الحمد لله الذي جعل في الأمر ساعة. هذا حديث حسن غريب من هذا الوجه. وبه قال حدثنا محمد بن إسماعيل قال حدثنا محمد بن كثير قال أخبرنا إسرائيل قال أخبرنا عباد بن المغيرة عن سالم بن أبي الجعد عن جابر بن عبد الله رضي الله عنهما قال كان النبي صلى الله عليه وسلم قد يعرض نفسه موقف أريده هذا معنى كده دلارو دسوزة كوانا ودوفان وانا وداسون وانا بوا خلق بوالارو كوف براغي فكاري بخلق بوتن أسونا براغي خلق بفكاري بوتن نموقف كخلق لك مجيء كان ألتا بودريده على رجل نيكي وصريك معبود بالقوم تا أو بيجي فإن قريشا منعوني أن أبلغ كلام ربي. قريش ما بيمتدى كلام درب موايا سبنيك تجي معبود وزبط الله كلام الله أكبر. شابتي هذا حديث تذكر إلى القرآن دفعه حسن صحيح قريب. باب وبه قال عثمان بن مغيرة شابتي وبه قال حدثنا محمد بن إسماعيل قال سالم بن أبي الجعد ده وجد غرابة شبه قال حدثنا شهاب بن عباد العبدي قال حدثنا محمد بن حسن بن أبي يزيد الحمداني عن عمرو بن قيس رضي الله عن أبي سعيد رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم يقول رب تبارك وتعالى من شرحه القرآن عن ذكر مشغول كده القرآن ده ذكر زمانه والقرآن هم ذكر مرادنا عنا في ذكرنا مراد إنا نحن نزلنا الذكر القرآن ذكر ستة جلال رياضين القرآن نخشي بالكم جلال رياضين هو مسألة يوزمان سؤالنا يعني دي دومر القرآن هو ذكرم تبادش ودعام تبادش سؤال من الإيمان لو أعطيته الله ويزمي فحال خبرداري أعطيته أفضل ما قلت السائلين أو فضل كلام الله على سائر الكلام كفضل الله على خلقه شبه هذا حديث حسن غريب أبواب القراءة عن رسول الله صلى الله عليه وسلم
وبه قال حدثنا علي بن حجر قال حدثنا يحيى بن سعيد وبه قال ابن جرير عن ابن مولى كان ابن سلمة رضي الله عنه قال كان رسول الله صلى الله عليه وسلم يقطع قراءته يوم آيات قبلنا التقطيع جداك يقرأ الحمد لله رب العالمين ثم يقف الرحمن الرحيم ثم يقف وكان يقرأ مالك يوم الدين. هذا حديث مالك أو مالك دوار ثابت دي. هذا حديث قريب. مالك بادشاہ ہے دا ملک نہ ماخوذ رجانا دا ملک او مالک دا ملک نہ ماخوذ دے. مالک بادشاہ تا وجانا ماخوذ دے ملک نہ او مالک ستا دا ملک نہ. ہر سڑی دا خپل مال مالک کی ہر سڑی کو بادشاہ نہ دے پر بس ایشا. وبه يقرأه بين ويختاره هكذا روى يحيى سعيد الأموي وغيره عن ابن جرير عن ابن أبي مليكة عن أم سلمة رضي الله عنها وليس إسناده بمتصل قال النبي صلى الله عليه وسلم وهذا الحديث عن ابن أبي مليكة عن يحيى بن مملك عن أم سلمة رضي الله عنها أن أصابت قراءة النبي صلى الله عليه وسلم حرفا فرحتشو أن ابن أبي مليكة بالذات دا أم سلمة نقل كي أو سمعت ثابتا ندا او دلتا قواسطة دا يعلى ابن مملك كي سمع ثابتا دا. وحديث ليس صح وليس بحديث ليس وكان يقول مالك يوم الدين. وبه قال حدثنا ابو بكر محمد بن ابان قال حدثنا ايوب بن سعيد رضي الله عنه بن يزيد عن الزهري عن انس رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم بكر وعمر وعمر قال وربنا كانوا يقرؤون مالك يوم الدين. هذا حديث غريب لا نعرفه من حديث الزهري عن انس بن مالك رضي الله عنه الا من حديث هذا الشيخ ايوب بن سعيد رضي وقد روى بعض اصحاب الزهري على الحديث عن الزهري ان النبي صلى الله عليه وسلم بكر وعمر رضي الله عنهما كانوا يقرؤون مالك يوم الدين. وروى عبد الرزاق عن بين الزهري عن سعيد بن المسيب ان النبي صلى الله عليه وسلم بكر وعمر رضي الله عنهما كانوا يقرؤون مالك يوم الدين. وبه قال حدثنا ابو هريره قال حدثنا ابن مبارك عن يونس بن يزيد عن ابي علي بن يزيد عن الزهري عن انس بن مالك رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال ان النفس بالنفس والعين بالعين. قال ان النفس بالنفس والعين بالعين مجرور ولا حتى محل ده نفس شو ده ان اسم او مبتدا به رست بان رامي وان النفس بالنفس والعين بالعين فجعلت شو محل ده نفس. ان زيدا قائم اصل كده قائم ده محل كما مبتدا ومرفوع او كلفظ يحذف كان عين بالعين بشيء دون قراءات متواتره دي شباب. قال سهيل بن نصر قال اخبرنا ابن مبارك عن يونس بن يزيد بهذا الاسناد نحوه. وبه قال حدثنا سهيل بن نصر قال حدثنا ابن مبارك عن يونس بن يزيد بهذا الاسناد نحوه. وعلي بن يزيد هو اخو يونس بن يزيد وهذا حديث حسن غريب. قال محمد تفرد ابن مبارك بهذا الحديث عن يونس بن يزيد وهكذا من اخبره بين والعين بالعين اتباعا لهذا الحديث. وبه قال حدثنا ابو هريره قال حدثنا ابن بن سعد عبد الرحمن بن زياد بن عمرو بن عمرو بن حميد عن عباده بن سيدنا عبد الرحمن بن خالد عن معاذ بن جبل رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال هل تستطيع ربك. هذا حديث هل تستطيع ربك مشهور قراءات او بالقراءات تستطيع ربك. هل تستطيع ان تسال ربك. هل تستطيع ان تسال ربك والبسيطه. هذا حديث غريب لا نعرفه الا من حديث رشدين وليس اسناده بالقبيل. رشدين او عبد الرحمن بن زياد بن انعم افريقي دوار حديث كذا لا عليك ده ما افريقي تسقبل كذا ما يرست بدل مخبر وجد ضعيف ده. رشدين وسعد عبد الرحمن بن زياد بن انعم الافريقي وزعفان بن الحديث. وبه قال حدثنا حسين بن محمد البصري قال حدثنا عبد الله بن حفص قال حدثنا ثابت البناني عن شارع بن حوشب عن ام سلمة رضي الله عنها وعنه ان النبي صلى الله عليه وسلم كان يقول انه عمل غير صالح. على عمل غير صالح ذو عمل او دلت الذي عمل غير صالح دور الاكتشاف. هذا حديث قد رواه غيره عن ثابت البناني وهذا هو حديث ثابت البناني. فقد روي هذا الحديث ايضا عن شارع بن حوشب عن اسماء بنت يزيد وسمع عبد بن حميد يقول اسماء بنت يزيد هي ام سلمة الانصاريه رضي الله عنها. من الحديثين عندي واحد. فقد روى شارع بن حوشب غير حديث ام سلمة الانصاريه رضي الله عنها وهي اسماء بنت يزيد. وقد روي عن عائشه رضي الله عنها عن النبي صلى الله عليه وسلم نحو هذا. وبه قال حدثنا ابو بكر بن ابي البصري قال حدثنا اميه بن خالد قال حدثنا ابو الجاريه العبدي عن شعبه عن ابي اسحاق عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله عنهما وعن ابي بن كعب رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم انه قال قد بلغت من لدني عذرا وانتقلت هذا حديث قد بلغت من لدني عذرا. قد بلغت او قد بلغ
بلغت مستقل يعود السلام على قد بلغت وقد بلغت مستقل شباب. هذا حديث غريب لا نعرفه الا من هذا الوجه وميت بن خالد اتخذ وابا الجاريه العبد يشرك مجنون ولا نعرف اسمه. وبه قال حدثنا يحيى بن موسى قال حدثنا معاذ بن مسعود محمد بن هلال عن سعد بن اوس عن اسماعيل بن يحيى عن ابن عباس بن ابي بن كعب رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال في عين حمية. هذا حديث غريب لا نعرفه الا من هذا الوجه. والصحيح ما روي عن ابن عباس رضي الله عنه قراءته ويروى عن ابن عباس بن العاص رضي الله عنه اقترب بقراءة هذه الآية وفي اخبار للعلماء في ذلك فلو كانت عنده رواية عن النبي پیغمبر روایت کې کعب نه ولې تاسو کاو یا په مستدرک په روایت او محتاج شوی بنو کعب دا کعب نه دې نقل کړی دا درست نه کوي. ها وبه قال حدثنا نصر بن علي الجهزمي قال حدثنا معتمر بن سليمان عن ابي سليمان عن شعبي عن ابي سعيد رضي الله عنه قال لما كان يوم بدر غارت الروم على فارس قال ذلك المؤمن روميان مهل كتاب شابه حدثنا بالله من غلبة الروم الى قوله غلبة الروم بلکه بوله بڑھتے نو په مختلفو زمانو کې یو وقت مغلوبو بل وقت غلبت ها الى قوله يفرح المؤمن الغلبة يحرمون روميان اهل کتاب مسلمان اهل کتاب فارسيان مشرکان او مکیان مشرکان ها بظهور الروم على فارس. هذا حديث حسن غريب من هذا الوجه يقرأ غلبت وغلبت يقول كانت غلبت ثم غلبت هكذا قال رسول الله غلبت او في ذاك متفرد دي. ها وبه قال حدثنا محمد بن حميد الرازي قال حدثنا نعيم وسهل النحوي عن مسلم بن مرزوق عن عطية الحوفي عن ابن عمر رضي الله عنهما عنه انه قال انت ابو سعيد نقل بيدت ابن عمرنا الجدار الى الجدار. ها قال على النبي صلى الله عليه وسلم اراكم من ضعف فقال من ضعف الذي. ها وبه قال حدثنا عبد الحميد قال حدثنا يزيد بن هارون عن مسلم بن مرزوق نحو هذا حديث حسن غريب لا نرجو الا من حديث مسلم بن مرزوق. وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا ابو احمد الزبيري قال حدثنا سفيان عن ابي سعيد عن عبد الله بن مسعود رضي الله عنه ان رسول الله صلى الله عليه وسلم كان يقرأ فهل من مدكر ومذكر ولا ثابت. هذا حديث حسن وصحيح. وبه قال حدثنا بشر بن هلال الصواب البصري قال حدثنا جعفر بن سليمان اصل کې ځان د دې د باب افتعال د مخ جدار راشي دا زال بدل بدلېږي جاذرات او تیم ور سره بدل بدلېږي نو مذکر او مذکرون ویل شي. ها عن بدر عبد الله بن شقيق عن عائشة رضي الله عنها وان النبي صلى الله عليه وسلم كان يقرأ روح وريحان روح وريحان شابه. هذا حديث الرسول لا نعرفه الا من حديث هارون العواري. وبه قال حدثنا هناد قال حدثنا ابو معاويه بن بشر بن ابراهيم قال قريب الشام فاتانا ابو الدرداء رضي الله عنه فقال فيكم احد يقرا على قراءه عبد الله قال فاشاروا الي فقلت له قال كيف يسمع عبد الله يقرا هذه الايه والليل اذا يغشى قال قلت سمعته يقرا والليل اذا يغشى والذكر والانثى. شوف ذلك وما خلق الذكر والانثى لیکن دیکھ بل قراءات کے والذکر والانسان دے شابه. قال ابو الدرداء رضي الله عنه الا والله هكذا سمعت رسول الله صلى الله عليه وسلم يقرا وهؤلاء يريدونني ان اقرا وما خلق فلا اتابعه. هذا حديث حسن وصحيح. وهكذا قراءه عبد الله بن مسعود رضي الله عنه والليل اذا يغشى والنهار اذا تجلى والذكر والانثى. وبه قال حدثنا عبد الحميد قال حدثنا عبيد الله عن اسرائيل عن ابي سعد عبد الرحمن بن يزيد عن عبد الله بن مسعود رضي الله عنه قال اقراني رسول الله صلى الله عليه وسلم اني انا الرزاق ذو القوه. ان الله هو الرزاق واني انا الرزاق بلا شيء نعم بكي متواتر دي. هذا حديث حسن وصحيح. وبه قال حدثنا ابو زرعه والبدر بن ابي طالب وغير واحد قال حدثنا حسن بن بشر عن الحكم بن عبد الملك عن قتاده عن عمران بن حسين رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قرأ ونرى الناس سكارى وهم بسكارى. هذا حديث حسن. وهكذا روى الحكم بن عبد الملك عن قتاده ولا نعرف القتاده سمع من احد من اصحاب النبي صلى الله عليه وسلم الا من انس وابي الطفيل رضي الله عنهما. وهذا عندي مختصر انما يروى عن قتاده عن عمران بن حسين رضي الله عنهما كنا مع النبي صلى الله عليه وسلم بسبب فقال يا ايها الناس اتقوا ربكم. الحديث بيقول اتقوا ربكم ان زلزله الساعه شيء عظيم يوم ترونها تذهل كل مرضعه عما ارضعت وتضع كل ذات حمل حملها وترى الناس سكارى وما هم بسكارى ولكن عذاب الله شديد. وحديث الحكم بن الملك عندي مختصر من هذا الحديث. وبه قال حدثنا محمود بن غيلان قال حدثنا ابو داود قال اخبرنا شعبة عن مسعود قال سمعت ابا عن عبد الله رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال بئس ما لاحدكم ولأحدكم ان
آية كيتا وكيتا بل هو آيتان كي دالتان نسبت نكي بل هو نسي لغير مشو فاستذكروا القرآن لا يحكي ذانتا دوريو كي والذي نفسي بديلا واشد تفسيا للسخط فتختيق تكي دسينو دخلق لدروننا من النعم تسالو بنسبت بحبل العقول كي سالوي كي عقاد برسيت تغير لغا دي رسيت ستك تختيق نغا نغي تلك دور پر مدنيري ولي الله كلام دي تعليل فكتا كي تسابل دي متشابه آياتون دي پكي اول سا بل زخیم کتاب دے غٹ کتاب دے وہی پر خبر دا آیت دا حدیث شارحین دیوی کی بدا کاتب پغلتے دلدلی کے لشوی دا مخ کے باب سر مطالق دا قراءات سر دے مخ کی دیجو دا قرآن مطالق کنا بدا دا کاتب غلطی دا شابہ دے باب ما جاء القرآن منزل على سبعة أحرف وبه قال حدثنا أحمد بن مالك قال حدثنا حسن بن موسى قال حدثنا شيبان وعاصم بن حبيش بن أبي بن كعب رضي الله عنه قال لقي رسول الله صلى الله عليه وسلم جبريل فقال يا جبريل إني بعثت إلى أمة الأميين أميين مسؤول بسوء أمسا سكول كالج مدرسة مكتب کے سبب نہ لے خط و کتابت بانیم نے کوئی منهم العجوز بڑا سڑے ساکھدا شیخ سپینگیر عجوز اور شیخ تقریبا نہیں اور شیخ یا وہ بکی فرق رہا عجوز بکم بڑا تو شیخ جڑے بڑا ہے کبیر موجود نہ ضرور غلام جاریہ دی خپل خدمت کی دی متا مدرسو ته نشته ورجل لم يقرا كتابا قطا قال يا محمد صلى الله عليه وسلم يوم قرات بيسينغوي ان القران انزل على 7 احرف ظاهر کې خپل معنا دا چې مراد دی نه هغه اول لغات مراد دي مناسبت هم ده هو لغات دا په عربو کې مشهور هو لغات لکه دا در کم دا مثال زمون جدا لغت دی او زمون دا مردان او زمون دا چارسدی او دا سواد با الفاظو کے لگ لگ فرق شتا او تقریبا خاص فرق پکی نشتا مردان نوخار او سو طویلی کی گئی چارسدا لگ لگ فرق شتا بعض حروفو کی بعض الفاظو کی معمولی فرق شتا او دومره فرق نشتا کہ یو بل جبا پی جندر دیکھ رہا ہے تاسو پوهیږئ په لکه معمولي غوندې فرق ورپسې بلان شو څه د بنو شو لکه مروت شو خو د هغې کې فرق شته خو لږ فرق دی یو بل ژبه لاندې کولی شي وزیرستان شو دغه طرفونه د هغې بیا هم خپل میاس کې معمولي فرق شته خو ډېر معمولي فرق دی لیکن زموږ د هغې خو ډېر لوی فرق دغه لغتونه په عربو کې اووه قراءات اووه لغات نو که ته ما ته وایې چې ته به خبرې کوې په وزیرستاني ژبه کې به کوې والله کې درته وم هغه ټول زما به وبدلې او څنګه او که هغه ته وایې چې ته به په اشنغرۍ پښتو کې کوې چې کال تېر کې بیا اشنغرۍ نه شي هماغه غوږونه به وایي تاسو پوهېږئ نو دا قرنګې پیغمبر مبارک ته وایي چې څوک لیس من البر الصيام في السفر وي او كسوق ليس من البر صيام في السفر تاريخ بدلا اجازه دا مشهور دي او سوق هو قراءات مراد دي لکه مالک او مالک شو مسویترون سواسر و مسویترون شو مثلا قد بلغت او قد بلغت شو لا او سوق په یو کلمه کې هو لا تقل لهما اف كلمه اف لا تقل لهما اف مفعول به شبه لا تقل لهما اف هو اف المذكور اف المقول اف وسو کوئی بغیر د تنوین نه اف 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 وسو کوئی وقف سره اف دا یو قول پکې راغلی لیکن پټولو کې بهترین هغه چې عمومي درته وي ښه د دې مناسبت هم دی ورپسې وفي الباب عن عمر وحذيفة بن اليمان وابي هريرة فرق دی دا هو لغات او قراءات کې فرق دی خلک یو حساب نه مالک او مالک یو لغت یو قریشي لغت دی معنا کې فرق راځي كالعين المنفوش او كالصوف المنفوش یو معنا سوق استعمال غير قيسوم الصوف استعمال ما خلق الذكر والانثى
اول ذکر والانثى یو پرې شوی او څوک پکې ما خلقات زیاتې او څوک په ذکر تقریبا مخکې باندې ضرورت پکې نه لري نو دا قراءات سبع جدا دي او لغات سبع جدا دي لغات سبع جدا دي من البر ومن البر نو دا راجح دا چې دا لغات سبع ورپسې ويجب رضا بن أيوب الأنصاري وسورة وابن عباس وأبي جهل بن الحارث بن سمة رضي الله عنه هذا حديث حسن صحيح قد روي عن أبي بن كعب رضي الله عنه من غير وجه وبه قال حدثنا حسن بن علي الخلال وغير واحد قال حدثنا ابن الرزاق قال أخبرنا مقهون عن سوريا مروة بن زبير عن بشر بن مخرمة عبد الرحمن بن عبد الخالق رضي الله عنهما وعن أخبره أنه ما سمع عمر بن الخطاب رضي الله عنه يقول مرض بهشام بن حكيم بن حسان وهو يقرأ سورة القرآن في حياة رسول الله صلى الله عليه وسلم فسمعت قراءته وإذا هو يقرأ على حروف كثيرة لم يقل حروف ومختلف لغاته ومختلف قراءاته لم يقل إني يا رسول الله صلى الله عليه وسلم فكنت أسابقه في الصلاة فنظرت حتى سلم فلما سلم لببته بردائه فقلت من أراك هذه السورة التي سمعتك تقرأ قال أخبرني يا رسول الله صلى الله عليه وسلم قلت له كذبت والله إني رسول الله صلى الله عليه وسلم له أخبرني هذه السورة التي تقرأها فانطلقت أحمده إلى رسول الله صلى الله عليه وسلم فقلت يا رسول الله صلى الله عليه وسلم إني سمعت هذا يقرأ سورة القرآن على حروف لم تقرني وأنت أقرأتني سورة القرآن فقال النبي صلى الله عليه وسلم أرسله يا عمر اقرأ يا هشام فقرأ عليه القراءة التي سمعت فقال النبي صلى الله عليه وسلم هكذا أنزلت ثم قال النبي صلى الله عليه وسلم يا عمر فقرأت القراءة التي يقرأ النبي صلى الله عليه وسلم فقال النبي صلى الله عليه وسلم هكذا أنزلت فقال النبي صلى الله عليه وسلم إن هذا القرآن منزل على سبعة أحرف فقرأوا ما تيسر منه هذا حديث صحيح رواه مالك بن أنس عن الزهري بهذا الإسناد نحوه إلا أنه لم يذكر فيه مثل مخرمة رضي الله عنه باب وبه قال حدثنا محمود بن اياد قال حدثنا موسى قال حدثنا بشر بن سوري عن ابي هريره رضي الله عنه قال رسول الله صلى الله عليه وسلم من نفس عن اخيه قربة من قرب الدنيا تقرير تنكير ورقود مصيبة من قرب الدنيا أغمق التلميذ لتعذيب ولا كان لا نسبتها نفس الله عنه قربة من قرب يوم القيامة ومن ستر مسلما ستره الله في الدنيا والآخرة ومن يسر على مسلم يسر الله عليه في الدنيا والآخرة والله في عون العبد ما كان العبد في عون أخيه ومن سلك طريقا يلتمس فيه علما سهل الله له طريقا إلى الجنة وما قعد قوم بوجه يتلون كتاب الله يتلى رسوله وبينهم إلا نزلت عليهم السكينة وغشيتهم الرحمة وخفتهم الملائكة ومن أمر به عمله ولم يسرف به نسبه Teman-teman amal yang kalau nasab ini juga tu. Macam amal yang bio nasab onui, kakak Fatimah Shah, Nabi Adir Zabardast Sheikhu. Siapa tu? Salam nasab itu. Nasab Nuh alaihi salam dan bio nasab itu amal yang macam. غير واحد من أوشى النبي صلى الله عليه وسلم النبي هريرة رضي الله عنه وعن النبي صلى الله عليه وسلم من هذا الحديث وروى أصحاب محمد بن أوشى قال حدث عن النبي صلى الله عليه وسلم النبي هريرة رضي الله عنه وعن النبي صلى الله عليه وسلم ذكر بعض هذا الحديث باب ربي قال حدثنا عبيد بن أسعد بن محمد القرشي قال حدثنا أبي عن مطلب بن أبي ساق عن أبي هريرة عن عبد الله بن عمرو رضي الله عنهما قال قلت يا رسول الله صلى الله عليه وسلم بك بقرأ القرآن كم مدتنا قال يتم في شهر قلت إني أطيق أمثل من ذلك قال يتم في 20 قلت إني أطيق أمثل من ذلك قال يتم في 20 قلت إني أطيق أمثل من ذلك هذا قال يتم في 10 قال قلت إني أطيق أمثل من ذلك قال يتم في 5 قال قلت إني أطيق أمثل من ذلك قال وما رخص لهذا حديث حسن صحيح لكن دي عبد الله بن عمرو بن العاص بن دريم ويلي نور متبي ديو ذن زياد موايا يستغرب من حديث ابي بردة عبد الله بن عمرو رضي الله عنهما وروي هذا الحديث من غير وجه عبد الله بن عمرو رضي الله عنهما وروي عبد الله بن عمرو رضي الله عنهما عن النبي صلى الله عليه وسلم قال لم يبقى من قرأ القرآن وين سؤال في القرآن يدرون الكلام ايه उसका तो सवाल हो गया ये देखिए वो डेर अम्मा मुंसर डेर वाक़यात के लिए तो उस्मान पर 2 रकातों की वजह से कुरान खत्म ये इमाम अबू हनीफा रहमतुल्लाह शाफी से ज़र मुस्तक़री बतारी साहब थे दा शफ़क़त बांधे महमूल बचा शफ़क़त अगर बात के मसब लेके दीवार देने का उसे या लगा मिसाल पता और कई मकाओ इलाज करते हैं को बड़ा हुजूर पाक करते شفقة ولبخبر لم أفقه لم يفقه ويبني شيء سمعت إذا ذكر ما هي توجه
څومره زر کې معنی ته توجه بدی نو اکثریت داسې دي بعض کسان بس زر کوي او معنی ته توجه او لازم نه ده چې معنی ته توجه وي کمعنی ته توجه ډیره خدای او کمعنی ته توجه ني هم د تلفظ د لسان اجر او ثواب کیږي بعض خلک ذکر کوي لا اله الا الله دا ته توجه توجه دا ډیره لیکن بعض خلک ولګیا دي ذکر کوي او سوچ بل ځای کې وي د تلفظ لساني او د تحرک د شفتین اجر یې پیغمبر داره چې ګناه ده لم يفقه کوئی بلی شي به معنا ته به توجه ولانه شو بهتر ده چې معنا ته توجه او امر بنا د شفقت او من احسان په امت باندې ورپسې شه او یوازې قرآن خو نه دی کنه چې دې زر ضروري نور عبادت نشته نو کته زر ضروري او پرواز کې ختمه نو بیا به نور عبادت ته نه پوهې ستړي بشي يا بدن أرسل فاتشي شابسي وروي عن عبد الله بن عمر رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم قال يقرأ القرآن ب40 وقال إسحاق بن إبراهيم ولا نحب لرجل يجعل يأتوا من 40 يوما ونكفر القرآن بهذا الحديث وقال بعضهم تو وصل بهتر تو دير في هذا يوم يوسفا تو فهورا لو كي ختمه يوم منزل در ودوايا وقال بعض أهل العلم لا يقرأ القرآن بأقل من 3 الحديث الذي روي عن النبي صلى الله عليه وسلم ورحل به بعض أهل العلم وروي عن عثمان بن عفان رضي الله عنه بها وروي عن سعيد بن جبير انه قال القران في ركعات في الكعبه وترتيل في القراءه احب الى اهل وبه قال حدثنا ابو بكر بن ابي البغدادي قال حدثنا علي بن حسن عبد الله بن مبارك المامون ناصر بن يقرا القران في ركعه يوتر يركعت وتر من اخير وتر سعيد بن جبير انه قرأ القران في ركعه في الكعبه او ترتيب في احب بهتر اجره آية لكن الممانعات نشتا عن وهب بن منبه عن عبد الله بن عمرو رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال يقرأ القرآن ب40 هذا حديث حسن قريب وقد روى بعضهم عن عمرو بن الفرج عن وهب بن منبه هذا الحديث تبين ملقب موان قال عبد الله بن عمرو بن العاص يدرس أن النبي صلى الله عليه وسلم عن عبد الله بن عمرو رضي الله عنه يقرأ القرآن ب40 وبه قال حدثنا نصر بن علي الجاذبي قال حدثنا عيسى بن الربيع قال حدثني صالح بن مريم قتادة عن زرارة بن عوفة عن ابن عباس رضي الله عنهما قال رجل يا رسول الله صلى الله عليه وسلم أي العمل أحب إلى الله قال الحال المرتحل الحال المرتحل ده حال مرتحل سمان حال بيجنه حال ستوي حل يحل حلولا يوزيك دمك مرتحل سفر كون کے نو اغا عمل کے دائمی بھی سمانا چک خودشی بیا ہوگا کسترشی بن کا بیا ہوگا یومانا دا حال چی ادرے گی بن کے ومرتحل بیا روان شی یعنی یو عمل یوزلو کی بے پریدہ سے مکاو کسترشی ڈوڑے خورے بلکار کے و بیا پشورو کا اصو بھی حال مرتحل دا مانا چکا قرآن دے ختم کر اخیر تلیو رساو نو المرتحل واپس شروع کا والناس تلیو رساو نو حال شو کنا نو مرتحل سے سفر شروع کا سمطلب سورت فاتحہ او دا گنبے رکو بیا ہوا آیا جیسا مرتحل شکی بیا دا دیکھو رکو تو کہ دا مانا مخلی ورپس ایشا هذا حديث رواه ابن عمر وابن عباس رضي الله عنهما الا من هذا الوجه وبه قال حدثنا محمد البشاري قال حدثنا مسلم بن ابراهيم قال حدثنا صالح بن مريم قتادة عن زرارة بن عوفة عن النبي صلى الله عليه وسلم نحوه بمعناه ولم يذكر به عن ابن عباس رضي الله عنهما وهذا عندي يصح من حديث نصر بن علي عن هيثم بن وبه قال حدثنا محمد بن غيان قال حدثنا نصر بن شميل قال حدثنا شعبة عن قتادة عن يزيد بن عبد الله الشقيري عن عبد الله بن عمرو رضي الله عنه ان النبي صلى الله عليه وسلم قال لم يبقى من قرأ القرآن بأقل من 3 هذا حديث حسن صحيح وبه قال حدثنا محمد البشاري قال حدثنا محمد بن جعفر قال حدثنا شعبة بهذا الاسناد نحوه وصلى الله تعالى على سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين.